اهو چاچي سيٺياڻي، اهي جيڪي بابل ولوء وارا تو وٽ پئسا پيا، اهي. خبردار! اڳ ۾ ادي ولوء جا پئسا هيا، هاڻي منهنجا آهن. توکي خبر ناهي ڇا ته پئسو جنهن جي هٿ ۾ هوندو آهي، انهي جو ئي هوندو آهي. ٿالهيء مهارا. ها ته پوء سنڀالي رک نه، مان توکي سهڻي صلاح ٿو ڏيان. سهڻي صلاح! ڀلا جي سهڻي آ ته ڏي. اهي پئسا مون کي ڏي ته. خيال اٿئي ڪوبلا، توکي ڇو ڏيان؟ منهنجو پهريون پورو جملو ته ٻڌ نه، پاٺي جي هور پري. ها ٻڌاء. مون کي ڏي اهي پئسا مان بينڪ ۾ رکي اچان، اتي پئسا محفوظ هوندا آهن. گهر ۾ به مون بيگ ۾ رکيا آهن، هڪڙو تالو هڻي ڇڏيو اٿمانس، اتي به محفوظ آهن. مان پراون ماڻهن کي پئسا ڇو ڏيان پنهنجا؟ بئنڪ وارا پئسا کائي وڃن ته پوء ڪير ذميدار؟ چاچي سيٺياڻي عقل ڪر عقل، هاڻي سڄي ڳوٺ وارن کي خبر پئجي وئي آ ته تو وٽ 12 لک رپيا پيا آهن ۽ جي اهي چوري ٿي وڃن ته پوء؟ تون ڳڻتي نه ڪر، نه ڪر ڳڻتي، نه ڏي مون کي صلاح. مان پئسا لڪائي رکيا آهن، چورن کي طاقت ئي ناهي جو اهي پئسا چوري ڪري وڃن. چاچي ڳالهه کي سمجهه، ڳالهه کي سمجهه، جڏهن نه چورن اچي بندوق مان ٺڪاء ڪڍيا ته تون پاڻ ئي چورن کي پئسا هٿ سان ڪڍي ڏيندينء. بئنڪ وارا پئسا واپس نه ڪن ته پوء؟ ڪيئن نه ڪندا واپس پئسا؟ بئنڪ وارن جو اهو ڌنڌو آ. ڌاريا پراوا مٽ نه ٿيا موئيء جا. ڌارين پراون تي ڪهڙو اعتبار؟ نه بابا نه، مان پئسو ڪنهن کي به نه ڏيان رکون، مان پاڻ وٽ سنڀالي رکندس. هل ڙي بندوق تنهنجون ٺڪاء. جيڪا تنهنجي مرضي چاچي، اسان جو ڪهڙو ڪم ڀلا. سيٺياڻي زر ڏيندي آ، زر ڪنهن کي به ناهي ڏيندي. هليو آ چالاڪيون ڪرڻ. ڌوڙ وڃي پائي، الله پنايو اٿس، اسان ڇا ٿا ڪري سگهون؟ ڀلي پئي پني، پر پاوليء سان ته نه وڙهي نه. ڪلهه کنڊ جو ڪوپ پاوليء کان اڌارو وٺڻ آئي هئي. پاولي نه ڏنس ته هن سان وڙهي پئي. الو، مڙس جو پٽ آهين نه ته سيٺياڻيء کان ڌيء جو پلاند وٺي ڏيکار. ڪنهن کي ڏيکاريان؟ مون کي، ٻيو وري ڪنهن کي ڏيکاريندين؟ اهڙو مڙس ماڻهو به ناهيان جو وتان عورتن سان وڙهندو. باقي اهي پئسا سيٺياڻيء مان ائين ڪڍڻا آهن جيئن تون کير مان مکڻ ڪڍندي آهين، مکڻ، رک شرط. مون ها چوري ڪري اسان کي حرام کارائيندين ڇا؟ سيٺياڻي وٽ وري ڪهڙو حلال جان، حرام ويندو حرام ۾. اهي پئسا ته مون کي چورائڻا پوندا، رک شرط. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.